ول وی مزدور کوں ہتھ جوڑیندا ݙٹھم، سود خوراں کوں چکر چلیندا ݙٹھم۔ تے رب جے طاقت ݙیوے بادشاہ میں بݨاں، سود خوراں کوں سولی چڑھا ݙیواں میں۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ رب جے طاقت ݙیوے بادشاہ میں بݨاں، سود خوراں کوں سولی چڑھا ݙیواں میں۔ خون کوئی نہ پیوے میݙے مزدور دا، ساری دنیا تے دولت ونڈا ݙیواں۔ کیا بات ہے، کیا بات ہے، زبردست، زبردست۔ لوک خاموش ہے، عرض میݙی سݨن، ملک ظالم لٹیریاں توں بچواوݨ۔ رہ نہ جاگیرداراں دی پردھانیت، ملک ظالم وݙیریاں توں بچواوݨ۔ ملے انصاف سب کوں عدالت دے وچ، سب کوں دیریاں دے پھیریاں توں بچواوݨے۔ نال ݙیوے دے ݙیوا ٻلیندے ڄلو، ملک کوں گھپ اندھیریاں توں بچواوݨے۔ کیا بات ہے۔ تے جݙاں ساریاں برائیاں ختم کر گھنو، ول اے اعلان میݙا وی اعلانیہ، کوئی نہ غاصب آسی ساݙی دھرتی اتے، بھاویں امریکہ ہے، بھاویں بنگلہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ اے خدا، کجھ ݙسا، کیوں نہ سݨدا دعا ساݙے؟ مارݨا ہے اگر موت ݙے چا ساکوں، کیوں توں دشمن دے ہتھوں مریندا کھڑیں؟ بھیݨ عزرائیل کوں ساݙی روح کڈھ گھنے، کیوں توں کافر دا کاڑا کریندا کھڑیں؟ منجھیں گائیں اتے بھیݙاں ٻکریاں وانگوں سلی خانیاں دے وچ کیوں کوہیندا کھڑیں؟ دھرتی اتے گھول ایجھی ہوا، اساں سب مر ونڄوں، تیݙی دھرتی تے کافر حکومت کرے، سہہ نی سڳدے اساں، چلو منہ کر۔ تے دور جمہور وچ ملی جمہوریت، ساݙے کیتے تاں درداں دے در کھل ڳئے۔ ساݙیاں نہراں دا پاݨی ہے بند تھی ڳیا۔ سمجھ آندی پئی؟ جی، جی۔ اگر سمجھ آندی پئی تاں ول تاڑی مرائے، نہ تاں ایویں تاڑی میں کہنا، منگ کے کہنا، پن کے کہنا نہیں۔ تاڑی پن کے مروائی کہنا نہیں۔ دور جمہور وچ ملی جمہوریت، ساݙے کیتے تاں درداں دے در کھل ڳئے۔ ساݙیاں نہراں دا پاݨی ہے بند تھی ڳیا، مال فصلاں تے بندے سبھے رل ڳئے۔ بند بجلی دیہاتاں دی ایہے تھئی، ساݙے بلباں کوں ٻلݨ دا ݙا بھل ڳئے۔ ودے پندے ہیں اٹا تے چینی اساں، ٻچہ ٻچہ بھکاری ساݙا ہل ڳئے۔ اے خدا کوئی ݙسا، کیڑھے پاسے ونڄوں؟ ساݙا حاکم تاں ساکوں نی جیوݨ ݙیندا، اوندا گھوڑا وی پیندا ہے منرل واٹر، ساکوں پڳواں توں پاݨی نی پیندا۔ امن۔ اٹھ باندھ کمر پیار سے ہر فتنہ مٹا دے۔ اٹھ باندھ کمر پیار سے ہر فتنہ مٹا دے۔ جلتے ہوئے شعلوں کو محبت سے بجھا دے۔ نفرت کی زمانے میں فضا گونج رہی ہے، الفت کے زمانے میں نئے پھول کھلا دے۔ واہ جی۔ کیا بات۔ اور مسلم کے لیے موت، فرقوں میں بٹی قوم کو یک جسم بنا دے۔ طاقت میں زیادہ ہے جو فرعون کو کیا ڈر، موسیٰ کی طرح اس کو بھی دریا میں بہا دے۔ بزدل ہے سپاہی جو تیرے پیچھے تو کیا غم، طارق کی طرح پیچھے سے ہر کشتی جلا دے۔ اور ہر شخص کو جا نیند کے چکر سے جگا کر مشرق سے نکلتا ہوا خورشید دکھا دے۔ اے صرف ذال دی ڳالھ سݨیندے ٻیٹھے ہن، میں تہاکوں ماء تے پیو دی ڳالھ۔ ہولے لتھا ودے کئی شے کھاویں آ چا۔ ہولے ہولے میݙے کول آئی ہے ماء، اے ماء دی فطرت ہے۔ نال منہ کر تے کن تے الائی ہے ماء، منہ جو لتھا ودے کئی شے کھاویں آ چا۔ اماں تتڑی دے دل کوں وساویں آ چا۔ میں اے سوچے، اے ماء ہے یا مدنی مٹھا، غور کیتے تاں نظریا ہے میکوں خدا۔ میݙی اکھ توں ہنجواں دی تندیر وہہ پئی، میݙی ماء دے پیراں تے خورشید ڈھہہ پئی۔ میکوں نال گوݙے تے اماں ٻلہایا، اوں ݙکھ سکھ ونڈایا، ݙکھ سکھ سݨایا۔ میݙے سر تے ہتھ ماء پھریندی رہی ہے، ݙوہیں پاسوں اکھ ہنج وہیندی رہی ہے۔ تے حقے دا گھٹ بھر تے بابا الایا۔ تے حقے دا گھٹ بھر تے بابا الایا۔ او دھیائی دیا کیوں میرا پتر ای روایا؟ او عینک کوں جوڑے تے پٹکے کوں ٻدھے۔ اٹھے بابا جوش اچ میݙے پاسے ودھے۔ میݙی کنڈ کوں تھپس، آکھس مونجھا ہو نہیں۔ او بڑیا مرد بݨ، میرے ساویں رو نہیں۔ او عینک کوں جوڑے تے پٹکے کوں ٻدھے۔ اٹھے بابا جوش اچ میݙے تے مرداں دی اکھ اچ اے ہنجوں نہیں ٹھاندے، جے سوکھے نہیں دے رہے تاں اوکھے نہیں رہندے۔ واہ، کمال۔ اعلیٰ۔ تے مرداں دی اکھ اچ اے ہنجوں نہیں ٹھاندے، جے سوکھے نہیں دے رہے تاں اوکھے نہیں رہندے۔ میرے ہوندیاں مانگا مونجھا کیوں تھیندا ہے؟ توں گھبریں نہ اصلوں، تیرا بابا جیندا ہے۔ توں گھبریں نہ اصلوں، تیرا بابا جیندا ہے۔ تݙاں دا کݙاہیں میں روواں تاں کھلداں، میں مستان ونڄ کے چا بابے کوں ملداں۔ میݙے سارے مسئلے او حل چا کریندن، قبر وچ وی خورشید امداد ݙیندن۔ واہ جی واہ۔ شکریہ جی۔ کلام اتنا اچھا ہے۔